पेश है कश्मीरी में ताज़ा तरीन अपडेट। BJP اسلام تو پاکستان دشمنی ہنس یہ سٹھا پران تو زیٹھ تاریخ تت یہ حقیقت تو پزر تہ پنہ جائے بدستور موجود زی BJP سیاسی نظریہ بھارت اخ کٹر ہندو دیش بناون۔ BJP کر ہندن ہنزِ اکثریت سپورٹ تو ووٹ حاصل کرت برسر اقدار ات بھارت ہندو دیش بنانچ واریاہ کوشش پور بھارتس مز مسلمان مخالف جذباتن وتش دن باپت ہرگاہ رتھ یاترا کڑت تو بابری مسجد جائے رام مندر بنانچ مہم چلوت BJP واجپئی سز قیادتس مز برسر اقدار تہ آئی، مگر ام باوجود ہیچ BJP پنن ناپاک سیاسی عزائمن مز کامیاب سپدت۔ امیک اخ وجہ اس بھارتی ادارن ہنز جمہوریت پسندی تو سیکولر نوازی، مگر نریندر مودی سند بھارتی وزیر اعظم بننے پتہ BJP پنس RSS کس ہندوتوا ایجنڈس پوچھر دن باپت یہ پور بھارتس مز منصوبہ بند پلاننگ تحت ہندو انتہا پسندی ہر دن باپت ہجومی تشدد رجحان پید کور۔ تتہ آئی بھارتچ اعلی عدلیہ، بھارتی فوج تو بھارتی میڈیا سان تمام سرکاری تو انتظامی ادار تین BJP کس ہندو انتہا پسندی ہندس گوسن رنگس مز رنگن۔ بھارتچ اعلی عدلیہ تو بھارتی فوج ون عملن مودی حکومت کس ہندوتوا ایجنڈس پوچھر دنک اقدام کران۔ مقبوض جوم تو کشیر مز بھارتی فوج کے دس کشن مسلمانن ہنز منظم نسل کشی تو بھارتی سپریم کورٹ کے ذریعے بابری مسجد حوالہ فیصلہ تو مابقی اقدام یہ حقیقت تو پزر نون کڑنے باپت کافی زی بھارتی سرکاری ادار تہ BJP کس بھارت اخ کٹر ہندو دیش بنانے کس سیاسی نظریس بھرپور مدد تو سپورٹ فراہم کران۔ یل زن مودی سن گودی بھارتی میڈیا تہ بھارتس مز مسلمانن تو مابقی مذہبی اقلیتن خلاف نفرت انگیز پروپگنڈ ذریعے ہندو انتہا پسندی پوچھر دنس مز پنن بھرپور کردار ادا کران۔ نریندر مودی حکومت بھارت اخ کٹر ہندو دیش بناون ہندوتوا ایجنڈا یہ پور بھارتس مز تباہ کن صورتحال پید کرنک سبب بنن ہیوتمت تچ مودی حکومت یہ ہندوتوا ایجنڈا عالمی امن باپت شدید خطرک باعث۔ عالمی برادری پزِ مودی حکومت کس ہندوتوا ایجنڈس روٹ کرنے حوالہ پھل پور پنن مؤثر تو عملی کردار ادا کرن۔